Pausa. Entra. Entra a tu sala, no te des. Esci. Ehi, è il stage? Il serve stage o flavore? Invece stage o flavore? Il delivery. Ti ha salvato il vita ex? Malcio. وتنتهي مع نزول البلاسنتا بتاخد وقت قد ايه؟ 10 دقايق 30 دقيقة معايا؟ البلاسنتا بتنفصل بكام طريقة؟ يا دانكن يا شولز نيكا برافو. ايه اللي ممكن يحصل في السيرد ستيج؟ هناخد واحدة من كل كده ممكن يحصل حاجة اسمها ريجين البلاسنتا What's the definition of retained placenta? Failure of placental delivery, فشل ان انا نازل البلاسينتا more than 30 minutes. يعني more than half an hour. عيانه ولد نزل استنى نص ساعه في كم طريقه لولاده البلاسينتا؟ يا كونزرفاتيف يا قاعد اكتر من نص ساعة البلاسينتا ما بتخرجش. ايه اسباب الريتين بالبلاسينتا؟ يا ريتين سيبارين هي المفروض الاول تسيبارين. ثم الديسنت ثم صار الاكسبانشن. ممكن تبقى ريتين سيبارين يعني مفصولة مش عارفة تخرج. او من الاصل ريتين بات نان سيبارين. يعني طلعت سيباريت ولا نوت؟ طب ايه اللي خلاها تبقى سيباريت؟ مش عارف اقولها سوري ممكن يكون اتمي في اليوترس اليوترس فكها سيباريت كان نوت بوش اتوك او يكون باس فروم ذا يوترس هي سيباريت بس حصل رابشر يوترس رابشر او سيباريتي بس حصل كونتراكشن رين فاكرين كونتراكشن رين؟ اتس ا سيركلر واليوترس لونجيتيودنال اوت ميدل اوب ديب ماسلز انر ساعات بارت اوف ذا سيركلر بيحصل فيه سيركلر سبازم بريفنت بلاسنتال ديليفري ممكن تبقى كونتراكشن رين What's the cause? What's the definition of retained? Failure, delivery more than half an hour. It may be retained separated due to rupture. You trust and I go to the abdominal cavity. It may be separated, cannot deliver due to atomy, or due to ring prevented itself. It may be non-separated. Non-separated. The uterus so atonic. Cannot separate, cannot deliver. It may be due to adhesion. Between the placenta and the placenta normally implanted and the muscle wound and the decidual, the endometrium, and the chorionic villi. The placenta contain how many cotyledon? How come? How many chorionic villi? لما اسالك اي حاجه عن البلاسينتا هي فيها كام فيلس؟ تقول لي 15 20 طب كام كوتوليدو؟ 15 20 انت مش فاهم حاجه بس 15 20 البلاسينتا بيطلع منها 15 ل 20 صباع فيلس كل فيلس يخش جوه حته ديسيدوا ديسيدوا مع كوريوني في اللايت كول كوتوليدو بما ان فيها 15 ل 20 فيلس سو ات كونتين 15 ل 20 اوكي نورمالي الفيلاي امبلانت ان دي سي دول ايزي تو سيبريت سام تايمز الفيلاي بتبقى اجرى من دي سي دول ذيس از كولد سيمبل
The deceitful sin. Deceitful for you. If you like pass, go to the muscles. If it is the superficial layer of the muscle, it's called the placenta accreta. If it's deep layer, it is not air, it is inner accreta. If it is so deep, just it will reach the peritoneum. It is peritoneum. So according to the depth, it may be air or in creta or per creta. This is normal or abnormal. This is abnormal. It implants inside the muscles, not the senior. According to number of villi or chorionic villi, how many chorionic villi? If it's just one, go to the muscle. It may be focal. Focal is like one vellus from the 20 vellus. It may be more than one. It may be partial. Yeah, it may be all the 20 villi. It may be total. Okay. But according to implantation, it may be implanted normally in the seed, but attached strongly, it's called simple adhesion. If it reaches the muscle, it's abnormal implantation. According to depth, in percreta. According to number, focal, partial, total, complete. This is the cause of placenta, our retained placenta. I'll collect all of them. Add me, repeat it twice. That may be atomy, or rupture, contraction ring, or adhesion. Any lady come with retained placenta, placenta retained. Generally, she is shocked. The placenta is maintained more than half an hour. Lady, doctor, what is the cause of shock? Cause of shock, if it's separated, site of separation, bleeding, it's a hemorrhagic shock. Now, if it is non-separated, no bleeding, no hemorrhagic shock, but the uterus distended. Uterus distended leads to neurogenic shock. It may be either hemorrhagic or neurogenic. Hemorrhagic due to hemorrhage, neurogenic due to distension. Abdominal. Put your hand, put يدك على بطن الست. Uterus, large, lax, flabby uterus. It is due to atrophy. If there is a shift in dullness with internal hemorrhage, it's due to rupture. If the uterus uterus one of three things. Uterus either large, lax, flat, or contracted, or ruptured. Large, lax, flabby, atom. Contracted, maybe adhesion or contraction ring. There is shifting dullness, internal hemorrhage. It is a ruptured uterus. طبعا, how to deal with? If it is a ruptured uterus, laparotomy, blood, go to the abdominal cavity, evacuate the blood, remove the placenta and then go through the wound. Repair or remove the uterus. Then, can it uterus that? Rupture. Be another. Maybe atomic uterus. Atomic uterus, give her messenger gene. اللي هو الارجومنت فيه عشان تبقى كونتراكتد
It has become contracted. Try to deliver the placenta. Either Andrus, a clean branded Andrus technique, push, put your hand super pubic. Uterus contracted, push the uterus upward. And the track on the cord downward. Branded Andrus technique. After con, if you contraction, what you shall do? Another six, maybe you don't do great DMS. عارفين البرتقال؟ لما تيجي تقطع البرتقالة بالسكينة معاك نص برتقال، ممكن تمسك النص برتقالة بين ايدك وتعملها سكويز، بيطلع منها ايه؟ العصير والبذر. هعمل نفس الكلام ده مع البيتوس بعد ما فشل الاول الاتوم بسرجين مساج كونتراكتد. جرب البراند الانتوس ما نزلتش. Put four finger behind the intus through the abdominal wall. If she is seen, catch the uterus and your thumb in front. You take the abdominal wall with you. Then squeeze the uterus like an orange. طبعا زي هتلاقي placenta separate. But it's so painful. عندنا دكتور هنا في القصر العيني كف ايده قد كده. يقول له البلاسينتا اتاخرت. راح ماسك بطن العيانه. لا بس طايره. معايا؟ ممكن نعمل الكلام ده طبعا عيب في ايه؟ انك وانت بتعمل سكويز ممكن تعمل انفيرجن. وانت مو تعمل سكويز ممكن تسيب حته وحته تفضل اتاتشد. يحصل ريتيند بارت اوف البلاسينتا. وانت بتعمل سكويز اتس بينفول تلاقي عملت من سو بين ممكن تخش في شعر. عشان كده بيعملوا ساعات كريتين عندك انستيزيا. يبقى ما يزلي. طب انا جربت الاول الميساجين والمساج والبراند كورس. جربت الكريتين مش عايز افك. بجرب حاجه اسمها المانيوال سيبا. ايه المانيوال سيبا؟ بمسك الكور يعني الكور ده من خارج بره العياده بايدي الشمال وامشي مع الكور بايدي اليمين. لو مشيت مع اي كور بواحده ست هيوصلك لمنتصف البلاسنتا. البلاسنتا زي الطبق هتزحلق. سواب يور هاند هزحلق ايدك على البلاسنتا. لو زحلقت ايدك على هذا الطبق هتوصل للور ايش. خش ورا البلاسنتا من البلاسنتا والترانيوم اسمه البلين اوف كليفج. معايا دلوقتي ما بين البلاسنتا واليوتراين بول. سيب الكورد في ايدك الشمال. وانت كنت الاول مسكت الكورد في ايدك الشمال. تابعها في الكورد. وصلنا للبلاسنتا. زحلقنا ايدينا. وصلنا للور ايج. طب سيب الكورد. ثبت الكتف. وابتدي حاره كده في الكورد. تو سيباريت البلاسنتا. بقت البلاسنتا كلها في البالم وفي الهاند. دليفر البلاسنتا اتاكد انها كومبليت انك ما سبتش ريتين. ده اسمه المانيوال سيبريشن. خطوره المانيوال سيبريشن انك ممكن تريدوس انفكشن وتلبس جلابز لغايه كده. خطوره مره واحد منكم قال لي والنبي والنبي اعمل مانيوال سيبريشن. طب هنا ايه تصور بيلعب تحت الجلد ده معناه انه عمل يوتراين بيرفوم سيبريشن. ممكن تسيب ريتين بس دي الحل الاخير لو البلاسنتا تاني رابشة يوترس تعمل ايه؟ لابراتومي ايفاكويت ريبير وريموز اتومي ميساجين مساج كونتراكتد. جرب البراند فين؟ جرب الكريتيه فين؟ جرب المانيوال سيبا. If it is due to contraction ring. Contraction ring. فاكرين كان سببها ايه؟ فاكرين لا يعمل عندي؟ ميساجين. ساعات يعمل جزء يحصل فيه contraction. فاضطر احنا داخل يعمل اضطر اديها انستيزيا. واشممها امايل. نايتريت يعمل عشان عارفين يعني الرينج ده من ايه؟ هذه بيتر صوت. أوتر لونج فينجر. ميدل أو
دي هتبقى انستيزيا عشان هذا الاسبازم فك الاسبازم. هضطر اطيح ايدي وربطت البلاسينتا في كف ايديا كاني بعملها مانيوال سيبا. بس اوعى اوعى ايه؟ تتدلع. يعني في واحد زي الدكتور مره فاكر راح دخل ايده وبعدين افتكر قال لي تخيل انا سافرت اسكندريه امبارح لجوه. بسافرت اسكندريه امبارح وقعد يحكي لي حواديت ايده جوه بيدور على البلاسينتا. الامايبا تريد تاثيره ثواني. فراح والرينج اتس ا بيرزيستنت لوكالايزد. خد بالك بيرزيستنت يعني بتحصل ما بتخ مفيش الا نقط وترجع تاني. فراح الامايبا تريد تاثيره راح راحت حاجه ماسكه في ايده. ايه ده؟ انا مش كاتني؟ قاعدين نجري من عيالها في الشارع من ساعتها. يبقى تخش تعمل مانوال سيبريشن وما تتدلعش. والا تقفش فيك بقى وتفضل عايش بعيانتين كده طول حياتك. ادي الكونتراكشن هنا. طب لو كانت اديشن الاديشن كان نوع السيمبل والسيمبل ده ماسك في الديسيديوال بس سترونجلي ممكن اعمل له مانوال سيبريشن. تعالى بقى لو كانت اب نورمال لو كانت نورمال ادهيجن فوكال وين كريتا سوري اكريتا اول ديجريتا اعمل مانوال سيبريشن اول ويل بي سيبريتد اكسبت سمول بارت جزء صغير هو ماسك في المصري سيبو فور اوتوليسيس بعد كام يوم الحته دي هتموت وتتحلل وخلص الموضوع بس عينك على عينك لايبل تو انفكشن لايبل تو بليدنج الكارثه بقى ودي حصلت يلك برايمي وبلاسينتا ان او اكيد كومبليت توتال وات از ذا ديامتر اوف بلاسينتا 15 يا جماعه اي حاجه اسالك على البلاسينتا تقول لي 15 مش شو حاجه البلاسينتا 15 ل 20 سم كم فيلس كم كوتوليما؟ بس كنت عايز 25 بس سمكها كم سنتيم؟ واحد انش بالنص لا في الاطراف نص كل ما تروح للنص بتدخل اثنين ونص واحد جات له عيانه ودي حصلت معانا كتير بص لقيت بلاسينتا اكريتا كومبليت والعيل واحد ونزل مات ليه نحس ده؟ معاه ولو فكرت اقطع البلاسينتا من الميتوس ما هي ماسكه في المصر خالص حاسب لها وند كام سنتي 15 20 سنتي ينفع؟ طب الحل ايه؟ لو شلت اليوترس وجوزها واقف بره بالبزغيه والعيل ميت وست مش هتخلف تاني خلص عليك تعمل ايه؟ شوف النحس بس الدرجة دي هو صح يا ستريك شيل اليوترس وقف يقول خد اليوترس بتاع مراتك اهو لازلت وكنت عايز والعيل جوه كمان حطر ساعات بتبقى منحسة بقى يا ربي دي بكرية أول مرة والواد نزل مات وإيه النحس ده وجوزها بره أروح داخل أقطع الكورد شورت أوصل لنهاية الكورد أروح قاطعه قفل واقعد اديها مسترجين وبدي حاجه اسمها ميزوتريكسيت ماده بتحلل البلاسينتا بسرعه واقعد جنب رجل عيانه كده ادعي اقول يا رب تدوب يا رب تدوب عندي امل في ربنا ان البلاسينتا دي عارف ده انا كنت حته صغيره بس يبقى هتبقى ميتوليسيس ده انا هسيب البلاسينتا كلها بس لا عشان احافظ على الميتوليسيس بس لا يبقى bleeding, infection, لا مش عارف bleeding, infection لا وده تقلب في حاجه اسمها كوريو كارسي قاعد بتابع العيانه يا رب للاسف فانا بقالي كام سنه ما شفتش واحده الا في الاخر لسه على هس تصبحوا على خير ونكمل بكره ان شاء الله